لیاری۔ ما شما درست زانیں کہ لیاری وتی توکا وت یک انچیں دنیائے کہ ادیب و شاعر ہم بگر تہ لیب و گوازی ءِ پڑا ہر وڑیں ٹیلنٹ ترا دست کپیت۔ انچو کہ واجہ مبارک قاضی ءِ شعر انت کہ منا لیاری ءِ دمگ چو ساہ ءِ پیما دوست بنت۔ لیاری ءِ دمگ منا چو ساہ ءِ پیما دوست بنت۔ مرچی قصہ لیاری ءِ نہ انت، اے قصہ لیاری ءِ ہما جاگہ ئیگ انت کہ آئی توکا لیاری ءِ درستیں رنگ ترا گندگا کایاں۔ اے قصہ مہرگڑھ ءِ۔ رنگ، نسل و چہ ذات ءَ پاک ہر پڑیں مردماں چہ ابید جنک و بچکانی واستہ یک انچیں انکلوسیو پلیٹ فارمے کہ چہ ورکشاپ کنائینگ ءَ بگر بازیں چاگردی جیڑہانی سرا ہبر کنگ و وتی ہنرانی بہتر کنگ و وتی علم ءِ پراہ و شاہگان کنگ ءِ واستہ یک جوانیں جاگہے۔ حالات کہ لیاری انچو درست زاننت خراب کہ بوتنت تو اے وڑیں ہرچ یک جاگہے لیاری ہنچی بند بوت۔ انجمنانی انجمن بوتگاں، بلوچ کمیونٹی ءِ، کچھی کمیونٹی ءِ، آ درسا بند بوتاں۔ نو کمیونٹی ءِ توکا انچیں کوئی سیف اسپیس نہ بیتا کہ اودا مردم بنندی و گپ و تران بکا۔ سو مہرگڑھ ءِ سجیناں چہ مزنیں کہ پرپس بوتا بنائینگ ءِ پشتا آ ہمے بوتا نوجوانانی یکجا کنگ کہ باید بننداں، کسانیں لائبریری کہ مہرگڑھ ہستے اودا اگہ دگہ ہچ نہ کناں تو کتاب ءَ ضرور بواناں کہ بلوچ قوم ءِ توکا وت کتاب وانگ ءِ، کتاب دوستی ءِ بلاہیں کانسیپٹے ہستے، تو آئی ءَ دوبارہ کہ ہستے زندگ کنگ ءِ ہاترا۔ تھرڈ ون اگاں من بگوشاں تو یک انچیں اسپیسے کہ موسٹلی لیاری ءِ توکا مئے کرا میڈیا یا آرٹ ءَ چہ ریلیٹڈ مردم نوجوان سک باز ہستاں۔ سو آیانی واسطہ یک انچیں اسپیسے کہ آ بیایاں کمپیوٹر یوز بکناں، ایڈیٹنگ بکناں، ویڈیوگرافی، فوٹوگرافی، اے وڑیں کہ ہستے بازیں، اگاں من بگوشاں تو 2020 ءَ چہ پد ادا باز کورسز بوتگا کہ آئی ءَ چہ نوجوانانی توکا کم سے کم اے چیز اتکا۔ نوں من اگر پراؤڈلی بچاراں تو من اے گوشت کناں کہ کم سے کم 10 نوجواناں تو چیزے سکھتا اور لرننگ ءَ چہ پد آ وتی روزگار وت، وتی کہ ہستے ہنر ءَ چہ زرت کت کننت۔ سیشنز آنی کنگ ءِ، ڈیبیٹ کنگ ءِ اور ڈسکشن کنگ ءِ جاگہ ءَ کہ یک ہالے ہستے، آ ہال ءِ تہا کسی بھی اگر آئی ءَ لگی کہ اے ٹاپک ءِ سرا باید مارا گپ کنگ لوٹی تو آ سیشن کنڈکٹ کت کنت۔ I like the library of Mehrgarh کہ آئی ءِ توکا یک کسانوکیں لائبریری ءِ توکا منا لگی کہ یک بنچ آف بکس ایرا کہ من جب بھی بچاریں تو من ایگزسٹ کت کنیں۔